ها بابا هاڻي ڳالهه اها آهي تنهنجي وڏي مهرباني نوجوان. مهرباني سائين. ٻڌو نه تون پري کان آيو آهين هاڪ ٻڌي آيو آهين ته پوزٽ خان جيڪو آهي سو فيصلا سٺا ڪندو آهي صحيح ڪندو آهي هن جا ته فيصلا مان ڪيا آهن. ها سائين ها. پر پوء به تون آيو آهين مون کي خبر ناهي ته فيصلو تون کڻي آيو آهين الائي هي کڻي آئي آهي مائي. سائين. مسئلو ڇا آهي ڪا خبر پوي نه. سائين مسئلو اهو آهي ته سائين مون سان ناحق ٿي ويو آهي سائين مون سان قهر ٿي ويو آهي هي جيڪو ماسي گل آهي نه هي منهنجو هر شيء کائي وئي آهي ها تباهه ڪري ڇڏي صفا مون کي برباد ڪري ڇڏي سڀ کائي وئي ها سائين ڪيئن منهنجو زمينون کائي وئي منهنجي ٻڪري کائي وئي آخر ۾ هڪڙو گهر ڪڪڙ جيڪو هيو گهر ۾ اهو ڪڪڙ به کائي وئي آهي ها اهو ڀلو ها صحيح آهي چانهه سٺو ٿيو گهرائي هاڻي دماغ ڪم ڪندو نه هاڻ واه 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 اڇا ابا تون ڇڏ نه ويڙهو نه ڪر نه اسان کي رک پاڻ کڻنداسين نه هاڻي هرو ڀرو فيصلي ۾ ڊسٽرب ڪندو نه توهان ول يار مسئلا اسان ڇڏيو نه ادا هاڻي معنيٰ ڇا جي ڪري تون معنيٰ ڇا آسرو ڏنئي ڪهڙو توکي جو کائي وئي. سائين اسان ٻڌو هو ته ماسي گلان رشتا ڪرائيندي آهي توهان کي به خبر آهي توهان جا به رشتا هن ڪرايا. ها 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 انهي ڪمن ۾ هوشيار ٿي مائي. ها سائين مان به اهو ٻڌو ته رئيس پوزٽ خان جو رشتو به هن ڪرايو آهي. هائو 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 هائو. مان هلي آيم ها سائين مون کي هڪ چڪر چيائين ٻڪري ڪاهي اچ تنهنجي شادي ڪرايان ٿي. انهي آسري تي تنهنجو کائي وئي. سائين هر شيء کائي وئي يار منهنجو. مون سان ظلم ڪيائين سائين. ڳالهه ٻڌ وڏيرا. مان ڳالهه ٻڌان توکان پڇان ٿو ته پوء تون ڳالهاء نه مائي. ڳالهاء ڳالهاء ڇو. هاڻ ڳالهه اها ئي آهي نه. ها سائين اها ئي ڳالهه آهي. انهي آسري تي تنهنجو سڀ ڪجهه کائي وئي. مان سائين مان سان ظلم ڪري ڇڏيائين. نڪ به اچوئي. نڪ به ٻڏي ويو آهي سائين. الله هاڻ هاڻ بيهه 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 هاڻ ميرو مائي کان پڇا ڪندم مان فتويٰ پوء ڏيندس پهريون مائي کان پڇا ڪندا ڇا حقيقت اها مائي هڪڙي ڳالهه ٻڌ تون مائي آن تنهنجي لاء عزت آهي لڳئي ته نٿو نه منهنجو هيڏي. باهه ڏئي ساڙيائين. هڪڙو منٽ مان متان گوڏو لڳئي ٿو. بي حيا آ تون وڏيرو وڏيرو تون ڪاٿي آن تون بي حيا آ مان توکي خبر آ نه پٽڪي لائيندي دير ئي نه ڪندي آن هي ڇورو ڳالهه ته ٻڌ نه مان پڇان ٿو منهنجو گوڏو لڳئي ته نٿو مان اڃا سري ويو مان ته عزت ٿو ڪيان نه ها وات ۾ ويهندي آ سري وي وڏي ڳالهه ٻڌ برا ڪرن هي سائين مون سان به اها ئي حالت ڪندي آ ڪا ڇوري وٽ شيء ناهي ڪک به نه اٿس چور چور جو پٽ کڻي آئي ڪڪڙ، اهو به وڏيري سڪندر زرداريء جو، سراڙيء واري جو. هو اچي مان وٽ پهتو ڪڪڙ لاء. ڪا شيء نه اٿس، نه ٻڪري. ٿورو ڳالهايان ته چانهه به ٿڪان ٿي پئي، پاڻان پٽي سو ايڏو سوچ ڪري. توهان آهيو ئي ٿڪاڻ ڪا. ها ها. ڳالهه منهنجي ٻڌ. ها ها. هاڻي اها ٻني جيڪا هئس، ٻني به ڪجهه ڪونه، ڪوڙا ڪاغذ هن کي سڱ ملندو، واٺي کي، واندي کي، ڪوڙي کي. هن کي ڪير سڱ ڏيندو، مون کي تون ٻڌاء. ڪنهن چيو آهي ٻني جا ڪوڙا ڪاغذ هيا؟ اتي جيڪو تو لابارا تو هن چڪر ڪنهن ڪيا آهن؟ تنهنجي جيڪو تو هن ڪڙمين ڪيا آهن نه؟ ڪو شاهد ڪو مشير تو وٽ آهي صحيح ته هن مائي. وٺي چئي نه ظاهر ڪري نه ڪا منهنجي سائين ڪچي ڪا پڪي مون کي ٻڌاء ته ڪهڙي مان سائين وڏيرو ڪهڙو موڪار پنهنجو ملي ڪهڙو فيصلو ڪندو. وڏيري وڏيري سان ڳالهاء. اها صحيح حجائتي آهي نه. نه مان ڪهڙو تئو مليندس وڏيري جو مون کي تون ٻڌاء ته تون جو مون کي. حجائتي آهي وڏيرا ڳالهه ٻڌ. حجائتا ڪتا. هن ڳالهه ٻڌ وڏيرا مان عورت ذات آن مان تنهنجو حياء ٿي ڪيان مون کي حياء مان نه ڪڍ مان پٽڪي لائيندي دير ئي نه ڪندي. شابس حياء اٿس نه به ڪري ٿي ته ان جو فرض آهي مان ڪجهه ڳالهه ٻڌڻي آهي نه معنيٰ ڳالهه اها آهي نه معنيٰ ڪوڙ ٿو ڇوري هڻي وٽ نه. ڪجهه به ڪونهي ڪو ڇورو ڪوڙو ٻڌئي ۽ وري جيڪو لامارا ڏئي ٿو گهمي ۽ لچڪي ٿو گهمي ڪير سڱ ڏيندس اڌ ته آهي شمي کدڙي. تون مهرباني ڪر خبر ڪونهي جن مهل پئسا پئي ٻي وار ڪريون آن وڏيرو ڳالهائي ٿو وچ ۾ ڪتي واري ڀونڪ ٿو ڪرين. تون به ڪٽ هو به ڪٽي هڻي ڪٽ. ڳالهه ٻڌ نه ته ڳالهه ٻڌ وڏيرو ڀونڪي ٿو ڇا ڳالهائڻ ڏيس نه. تنهنجي وارو ڳالهايان ٿو. مائي هاڻي ڳالهه ٻڌ هن کي سڱ ٻي وار ملي ها ته تو ڏي اميد کڻي نه اچي ها هاڻي آيو آ ته سڱ ڏيس يا پاڻ ڪريس. ڇو مان پاڻ ڪيانس اهو تون حياء ٿو ڳالهائين ها وجهائي ڌوڙ مٿي ۾ بي حياء مان صلاح ٿو ڏيان ڀلا تنهنجي مرضي آ نه. مان ڪرڻ لاء تيار آهيان. هاڻي ٻڌ ڳالهه هاڻي ڳالهه ٻڌ هاڻي مان فيصلو ڏنو آهي فتويٰ جيڪو ٿي آ مان جيڪا ڳالهه جيڪا سمجهه ۾ آئي هڪ ته مشير ڪونهي خدا جي مار پر رولو آ رولو ويو آ ڪنهن ڪم سان هاڻي مان فتويٰ ڏنو آ مڃڻي پوندو بيهو. ڇا جي هيڏي ڳالهه ٻڌائي مين پوء به چئين مڃڻي پوندو. مڃڻ مان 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 توکي يا هن کي. منهنجو ٿي آ انگوٺو فيصلي ۾ ويهڻ جو ها اهو شورو ٿي ڪوڙو. مان مان شعر ته پڙهڻ ڏي نه. ڏي ٿو چانهه جو ڍڪ پياري ٿو تون انهي جو. مان ڪلهه فيصلو هن جي حق ۾ ڏنو آ ڇا اڃا ڳالهه ڪئي ڪونهي ته اڳ ۾ مائي ڇتي ٿي وئي آن. مان شعر ٿو پڙهان نه. عرض ڪيو آ ته جهڙي ٿئي مست جواني تهڙي آ رات سهاني ويهون يار ڪيون پيار هاڻي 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 پيون هاڻي هاڻي اها پڻهين جي تنهنجي شادي آ شاعري آ. پرين شادي آ نچندو ته فيصلي تان فضيلت سان ويهه نه وڏيرو تون نچين ٿو. وڏيرا شاعري چئو نه گانا ڇو ٿو چئين. گانا نه، مڙ اها پر تنهنجي شاعري ڇا جي آ؟ اهو استاد جلال ڳايو آ، اهو استاد جلال ڳايو، تنهنجي تنهنجي پيء ڳايو وڏيرا. شاعري ته مون هن جلال ڳايو ڪي ڪير به ڳايو. ڪا پنهنجي ڳالهه ڪر ڪا معتبريء جي. ها معتبري جي ڳالهه اها آهي ته مائي تون هن جو سڄو کائي وئي آن، ڳالهه سڌي آ نه تون من وٽ ڪڪڙي ڇڏي نه ٻڪري ڇڏي ۽ هن جي رنگ ٻڌائي ٿو هي ڪارو ٿي ويو آ تون اڇي ٿي وئي آن، جيڪڏهن هي ڪوڙ هڻي ها هي ڪوڙ هڻي ها ته تون ڪاري ٿي وڃان ها معنيٰ باقاعدي. تون ڪوڙو وڏيرو آن، تون ڪوڙو وڏيرو آن، هاڻ ڏس. بس رڳو هٿ تي ئي محدود رهجانء باقي اڳتي نه وڌجانء چمي جي لاء. ها سياڻو ٿي ويو. باقي هن ڳالهه ڳالهه ٻڌ، اهي ڪوڙا فيصلا ڇڏي ڏي، حق جي ڳالهه ڪر، ڇورو آهي واٺو واندو، منهنجي شادي ڪرايو، ڇڙا مري ويا، ڇڙا مري ويا، ڇڙن وٽ ڪجهه به ڪونهي، اڱوٺو به نه اٿس، هاڻ ڳالهه ٻڌ، لاهينديمانء ڦٽڪو، مان ٿي وڃان تنهنجي فيصلي ۾ ڇوري، سانگو نه ڏيندين، سانگو نه ڏيندين، مان کي ته ڏي چانهه جو بل. چانهه کي آرڊر ڪرڻو هو. چانهه تو آرڊر ڏنو اسان ڏنو. هاڻ ڳالهه ٻڌ بابا هاڻ ڳالهه ٻڌ مائي اڄ ٺهي پاڻ هاڻ مان ته تنهنجي حق ۾ فيصلو ڏنو مائي وئي آ اٿي سمجهي وئين. ڇا وڏيرا مان تنهنجون ڳالهيون ٻڌي آيس وڏو دعويارو وڏيرو هي توکي ته مائي ڪٽي وئي آ. هاڻ مائي سان اسان هٿ کڻندا آهيون اسان سنڌي مائين تي هٿ کڻندا نه آهيون غيرت ناهي اها مرد هجي ته پوء ٻه ٽي واهه ڪڍان هاڻ حالت ڏسو ان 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 آسري تي شادي پيو ڪري نه پتيا تون ته ڪو نوڪري ڪري وڃي ڪو مت نه ڀر وڃي هاڻي ان جا چپ ٿپ لڳيا هتو ڪري بس مايون پادر هڻي پوء تو ڪهڙو اثر ٿيو هڪ وڏيري ٿپ نه هيس شادي شادي ڪونه شادي چانهه جو بل ڀر هل مان ڪو ٿو ڏيان بل پاڻ ڏي اري هيري مان وٽ پئسا ڪونه و چريا ساڻو ٿيو ڇورا هاڻي هليا آيو مان ڪهڙو ڀريندس بل چانهه يا پئسا امان ٿورو هڪڙو مان پيشاب ڪري سا مان ڏيانء ٿو چانهه جو بل. وڏيرا چانهه پيتي تو ئي چانهه جو. مان ڏيانء ٿو ڇتو ڇا ٿو چوان پيشاب ڪرڻ وڃان ٿو پيشاب ڪرڻ وڃان ٿو مان.